تے تکی سکنے ہو جیہڑے منگلا ڈیم وچ جیہڑا متاثر علاقہ ہویا سی، تے اس نے فوٹو تساں کچھ دسنے آں ویڈیو وچ۔ السلام علیکم دوستو، ماڑا ناں ہے اشفاق کشمیری تے تساں تکی رہے ہو چنار ٹی وی۔ امید کرنا کہ تساں سب خیر خیریت وچ ہوسو۔ میں اس ٹائم موجود ہاں منگلا ڈیم نے کنارے پر۔ تساں تکی سکنے ہو پچھے ماشاءاللہ کتنا خوبصورت منظر ہے ڈیم نا۔ تے اس ٹائم شام نا ٹائم ہے، تساں تکی سکنے ہو کہ شام نا ٹائم ہے، کتنا خوبصورت ویو ہے ڈیم نا۔ اساں تساں ڈیم نا ویو کرانے آں تے اس تو بعد جلی تے تساں کی اساں دساں جیہڑا ڈیم نال گراں متاثر ہویا سی، اس نے چند تساں گھر دساں، اس تو بعد اگلی ویڈیو وچ تساں کی انشاءاللہ پورا ویو کراساں۔ تے اساں تساں کی ہن ویو کرانے آں ڈیم نا پورا، تے فر تساں کی اساں اپر جیہڑا گراں متاثر ہویا سی منگلا ڈیم نال، کوئی بہت سارے علاقے متاثر ہوئے سن، تے او وی تساں کی دساں۔ تے اس ٹائم تساں کی ڈیم نا ویو کرانے آں انشاءاللہ۔